سروزیر سندھ مراد علی شاہ ءَ کے الیکٹرک ءِ چیئرمین شہریار چشتی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سی ای او سید طہٰ، پرنسپل سیکرٹری، سیکرٹری توانائی ءُ ایدگہ حکام ساڑی بیتگ اَنت۔ گند ءُ نند ءَ شہر ءَ گیش بیوکیں لوڈ شیڈنگ، ہاس کر نزوریں دمگاں درپیش جیڑھانی سرا تفصیلی گور کنگ بیتگ۔ کشمور ءِ دمگ ءَ پولیس مقابلہ بیتگ۔ مقابلہ ءِ نیام ءَ دو ڈنگ جنگ بیتگ اَنت، چشکہ ڈنگانی سر نہاد 1 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ ڈنگانی پجار فرید میرانی ءُ بھورل میرانی ءِ نام ءَ چہ بیتگ۔ بیپار ءِ بنجاہی وزیر جام کمال خان ءَ تاجکستان ءِ سفیر شریف زادہ یوسف تویر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءُ ایدگہ بیپاری چست ءُ ایرانی سرا گپ بیتگ۔ گند ءُ نند ءَ جام کمال خان ءَ دمگ ءِ بیپار ءَ دیمروی دیگ ءِ واستہ سہولت کاری ءِ عزم درشان کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءِ سروکی ءَ اسلام آباد ءَ برجاہیں عوامی منصوبہ ءِ پیش رفت، نوکیں منصوبہانی تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ دیوان ءَ سی ڈی اے ءِ درستیں ریکارڈ ڈیجیٹلائز کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ شہر ءَ موکی پوکس ءِ یک دگہ کیسے دیما اتکگ، آئی ءَ پد اثرمندیں مردمانی مجموعی کچ 19 ءَ سر بیتگ۔ ہسپتال حکام ءِ ردا 31 سالیں مردم موکی وائرس ءِ تصدیق بیتگ۔ صنعتی صارفین ءِ واستہ گیس ارزان دیگ ءِ گمان اِنت۔ I am F ءَ گیس لیوی ءِ کمی ءِ اجازت داتگ۔ کیپٹو پاور پلانٹ سر لیوی 30 ءَ بگر 60 درسد داں کمی ءِ گمان اِنت۔ وزارت پیٹرولیم ءِ ردا I am F ءَ گیس لیوی ءِ نوکیں فارمولا منظور کتگ۔ بنجاہی وزیر پیٹرولیم علی پرویز ملک ءِ درخواست ءِ سرا فارمولا بدل کنگ بیتگ۔ حکومت ءَ 1 مئی سال 2026 ءَ یوم مزدور لیبر ڈے ءِ موہ ءَ تیوگیں ملک ءَ عام تعطیل ءِ جار جتگ۔ اے نیام ءَ شنگ کتگیں جارک ءِ ردا اے روچ سرکاری وڑا برجم دارگ بیت۔ درستیں سرکاری نجی ادارہ بند باں۔ ایف آئی اے ءِ حوالہ ہنڈی نیٹ ورک ءِ ہلاپ کاروائی کنان ءَ شہر ءِ دمگ ایم سی ایچ ایس ءَ چھاپہ جنان ءَ سئے ملزمان دزگیر کتگ۔ ایف آئی اے حکام ءِ ردا کاروائی نیام ءَ 56 لکھ کلدار گیش زر برآمد کنگ بیتگ۔ صوبائی وزیر داخلہ میر ضیاء لانگو ءِ چیردستی ءَ ہاسیں دیوان بیتگ، امن ءُ امان جائزہ زیرگ بیتگ۔ دیوان ءَ انتہائی مطلوب ناشرکار، جرائم پیشہ عناصر ءِ دزگیری ءِ واستہ ہیڈ منی پالیسی ءِ سرا گپ بیتگ، جبکہ ڈی I G C T D Aitzaz گورایا ءُ محکمہ داخلہ ءِ حکام بریفنگ داتگ۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ روڈ ءَ واقع چلتن ہاؤسنگ اسکیم ءَ تیرگواری ءِ ویل ءَ مردمے بیران، جبکہ چک ءَ ہوار دو مردم ٹپی۔ پولیس ءِ ردا عامر ءُ جہانزیب نامیں دو برات لوگ ءَ روگ ءَ بیتگ اَنت کہ مزنیں برات ءِ صالح ءَ آہانی سرا تیرگواری کتگ۔ یونیورسٹی آف تربت ءِ فائنانس اینڈ پلاننگ کمیٹی ءِ ہبدمی دیوان بیتگ۔ دیوان ءَ مالی نظم ءُ نسق گہتر جوڑ کنگ ءِ سرا زور دیگ بیتگ۔ وائس چانسلر پروفیسر ڈاکٹر گل حسن ءِ گوشگ اِنت کہ کفایتی اقدامات ءِ مثبت آسر دیما آہگ ءَ اَنت۔ ادارہ ءُ مالی محکمے ءِ نیمگ ءَ گامزن کنگ ءِ واستہ موثر منصوبہ بندی برجاہ اِنت۔ حب ءِ دمگ بھوانی ءِ نزیک ڈنگ ءُ شہری ءِ نیام ءَ دو نیمگی تیرگواری بوتگ، چرشی ءِ آسرا دو مردم بیران۔ پولیس ءِ ردا بیران بیوکیں مردم مبینہ ڈنگے بوتگ، ہما کہ دزی کنگ ءِ کوشش کنگ ءَ بوتگ۔ شکارپور ءِ قومی شاہراہ ءِ سرا مسافر کوچ ءِ موٹر سائیکل ٹکر ءَ چہ مردمے بیران۔ پولیس ءِ ردا ویل ءَ موٹر سائیکل سوار بیران بیتگ۔ بیران بیوکیں مردم پجار خلیل سولنگی ءِ نام ءَ چہ بیتگ۔ کے پی کے ضلع بنو ءِ پولیس چوکی مزنگ ءِ سرا ناشرکارانی ارش بے سوب جوڑ کنگ بوتگ۔ پولیس ءِ ردا بھرپور پسہی کاروائی ءَ بازیں ناشرکار بیران ءُ ٹپی بیتگ اَنت۔ پولیس ءِ ردا ناشرکار سلاہ ءُ سامان یل کنان ءَ لاش ءُ ٹپی مردم زیران ءَ فرار بیتگ اَنت۔ اوستہ محمد ءَ سٹی تھانہ ءِ حد ءُ بند ناشناسیں مردمے تیرگواری ءَ مردمے بیران۔ پولیس ءِ ردا مقتول ءِ پجار رجب علی ولد نبی داد ءِ نام ءَ چہ بیتگ، ہما کہ غریب آبادی ءِ جہمنند۔ لاش تحویل ءَ زیران ءَ قانونی کاروائی واستہ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ فیصل آباد تحصیل جڑانوالہ ءِ دمگ تھانہ لنڈیانوالہ ءَ افسوسناک ویل پیش اتکا، پت ءَ چک کشتگ ءُ برات ٹپی جاور ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ویل معمولی تنازعہ ءِ سرا پیش اتکگ۔